السلام علیکم۔ جیویں جو تساں ڄاݨدے وے، المنظور جتھاں تہاݙے کوں تازہ ترین خبراں پیش کریندے، اوویں علاقے دی انٹرٹینمنٹ، ایں حوالے نال ہر چیز دا خیال رکھیا ویندے۔ مشہور گلوکار، معروف گلوکار اسمیل چانڈیہ موجود ہن۔ اسمیل چانڈیہ دے بارے میں اے ݙسا ݙیواں، اے تقریباً 16 سال سعودی عرب رہ ڳئے ہن۔ اوں کنے پہلے 10 سال انہیں اپݨا فن دا مظاہرہ کیتے۔ انہیں دے تقریباً سینکڑیں تعداد دے کیسٹ ریلیز تھئے ہن۔ انہیں اپݨا فن دا مظاہرہ کیتے۔ علاقے دے وچ، سرائیکی خطے دے وچ جاہ جاہ، شہر شہر، گاؤں گاؤں ونڄ کے انہیں اپݨے فن دا مظاہرہ کیتے، جتھاں ہزاراں لوک انہیں دے چاہݨ والے ہن۔ اڄ وی او انہیں دے گیت، انہیں دے غزلاں سݨ کے انہیں کوں یاد کریندن۔ اسمیل چانڈیہ اڄ ڈیلی المنظور دے پلیٹ فارم توں گلوکاری دے میدان دے وچ اپݨی واپسی دا اعلان کریندے پئن۔ ڈیلی المنظور اے خبر اپݨے ناظرین کوں ݙسیندے ہوئے خوشی محسوس کریندا پئے جو ہک معروف گلوکار اسماعیل چانڈیہ، جیڑھے 16 سال کنے اپݨے ناظرین توں دور ہن، فن چھوڑ چکے ہن، فن موسیقی چھوڑ چکے ہن، ڈیلی المنظور دی طرفوں، ڈیلی المنظور دے ناظرین دے نال مخاطب تھی کے گلوکاری دے فن وچ او اپݨی واپسی دا اعلان کریندے پئن۔ اسمیل چانڈیہ توں اساں اے پچھسوں، اپݨے چاہݨ آلیاں توں کیوں دور رہ ڳئے ہن، ایندی کیا وجوہات ہن؟ ٻیا اے ہے جو انہیں کوں اے وی پچھسوں، او اچانک چھوڑݨ دے بعد انہیں کوں کیا محسوس تھیا، انہیں موسیقی چھوڑ کنے ایں دوران کیا محسوس کیتا؟ تے آؤ اسمیل چانڈیہ نال ڳالھ کریندے ہیں۔ اسمیل چانڈیہ صاحب، تساں ساکوں اے ݙسو، 16 سال بعد فن موسیقی دے وچ واپسی کیویں لڳدی پئی ہے؟ اے پہلے پہلے اسیں تہاݙے شکر گزار ہیں یاسین خان، المنظور چینل تساں ساکوں دعوت ݙتی ہے۔ 16 سال دا عرصہ ٻہوں عرصہ ہے، دوستیں کنے دوری، اے تہاکوں پتہ ہوسی، جیڑھے لوگ دور تھی ڳن ول نہیں ٹکرے۔ واہ واہ۔ لیکن 16 سال دے عرصے دے بعد وی اساں کوشش کریندے پئے ہیں انشاءاللہ جیڑھے دوست جیڑھی وجہ کنے، جیڑھی خاطر، جیڑھے سبب نال دور تھئن، ولا ہوں سبب نال نیڑے آؤں۔ واہ واہ۔ ساݙا 16 سال دا عرصہ اتھاں لاوݨ، اے ہک روزی دا غم، ٻیا تیݙا غم، تیکوں کیویں ڳولاں صنم۔ ہاں ہاں۔ ساݙا مسئلہ ایہو ہا روزی دا، جیندی خاطر اساں اپݨے دوستاں کنے کٹیج ڳئے ہاسے۔ ہݨ لہذا ولا اساں سوچے، اے دوست ساکوں ایویں نہ ملسن، ایویں نہ ٹکرسن، کیونکہ اڳلا زمانہ جیڑھا کیسٹ دا ہا، اوں ویلے ساکوں ݙیکھ نہ ہن سڳدے، صرف سݨ سڳدے ہن۔ ہݨ اڄ جدید زمانہ آ ڳئے، ساکوں ݙیکھ وی سڳدن، سݨ وی سڳدن۔ اساں ایہا کوشش کریندے پئے ہیں دوبارہ اپݨے دوستاں کوں ٹکرݨ ملݨ دی۔ واہ واہ۔ تہاݙے چینل دے بسبب، تاکہ دوست ساکوں وی ݙیکھسن، تہاکوں وی ݙیکھسن، اساں انہیں کوں ݙیکھسوں، کہیں مقام تے شادی خوشی یاد کرسن، حاضر تھیسوں۔ لہذا ساݙی بھرپور کوشش ہوسی انشاءاللہ دوستاں کوں ٹکرݨ ملݨ دی، خوش کرݨ دی، راضی کرݨ دی۔ لہذا فن موسیقی دا جیڑھا اے وچوں گیپ آیا پئے، کئی دوست ایجھے وی ہن جنہاں کوں پتہ وی کوئی نہیں اڄ تک۔ 16 سال دا عرصہ تھوڑا نہیں۔ صحیح ہے، بالکل۔ لیکن اے روزی دا سلسلہ ہا، ہک روزی دا ایہو جیہاں مسئلہ ہا جو ساکوں دور کیتی رہی ہے دوستیں کنے، وطن کنے بے وطن کیتی رہی ہے۔ لیکن لہذا انشاءاللہ ہݨ کوشش کریسوں اپݨے دوستیں نال ہر ویلے ٹکرݨ ملݨ، موبائل تے، فون تے، لائیو کال، فیس بک، چینل کہیں ذریعے، اے ساݙا اپݨا چینل ہے، ہر ویلے انشاءاللہ گاہے بگاہے پروگرام آسن ودے اتھاں۔ بالکل، تہاݙا اپݨا چینل ہے۔ جی ہاں، کوشش کریندے پئے انشاءاللہ ہݨ ایہو دوستاں کوں راضی کریسوں، خوش کریسوں، ٹکرسوں ملسوں۔ المنظور دے ناظرین، جیویں جو تہاکوں پتہ ہے، ساݙے نال ٻہوں ہی مشہور معروف گلوکار اسمیل چانڈیہ ساݙے نال ہن۔ اساں انہاں دے گیت تہاکوں سݨیندے پئے ہیں۔ اسمیل چانڈیہ پچھلے 25 سال کنے فن دی دنیا وچ رہندے پئن۔ گزشتہ پچھلے 16 سال کنے اے بسلسلہ روزگار سعودی عرب رہ ڳئن۔ ایں فن دا سلسلہ، ایں فن دا ڳانڈھا، ایں فن دا رابطہ انہاں دے ویور نال، انہاں دے چاہݨ آلیاں نال ترٹ چکا۔ اڄ انہیں اوہی انداز نال، اوہی طریقے نال، اوہو پراݨا آواز دے نال انہیں واپسی کیتی ہے۔ اڄ اساں انہیں کوں پچھسوں جو تہاکوں اپݨی موسیقی دے وچ، اپݨے فن دے وچ کیڑھا گیت ایہو جیہاں جیڑھا سب توں زیادہ اڄ وی تہاکوں پسند ہے، جیڑھا تہاݙے اوں دور وچ سب توں زیادہ مقبول وی تھیا؟ اڄ او ساکوں تساں او پراݨا گیت ݙسو اور پراݨا گیت سݨواؤ۔ جی۔ مشہور گیت سئیں، مخلص مسیحا بݨ کے ہݨ کر نہ دعا بچدے نسے۔ میکوں وی چنڳا لڳدا ہا، میݙے دوستیں کوں وی چنڳا لڳے۔ واہ واہ۔ جتھاں وی ونڄوں ہا ٹریکٹریں دے بچدے نسے، جیڑھا میکوں ݙیکھیا بچدے نسے۔ واہ واہ۔ او تاں اڄ سݨویندے پئے۔ واہ واہ۔ مخلص مسیحا بݨ کے ہݨ کر نہ دوا بچدے نسے، مخلص مسیحا بݨ کے ہݨ کر نہ دوا بچدے نسے، بچدے ہاسے سوچا نوی ہݨ نہ بچا بچدے نسے، مخلص مسیحا بݨ کے ہݨ۔ گل شہر وچ ہک شور ہا، ہک داری اتے کٹھ کوڑ ہا۔ گل شہر وچ ہک شور ہا، ہک داری اتے کٹھ کوڑ ہا، ہک داری اتے کٹھ کوڑ۔ کہرام ہا کجھ بخش دے، کہرام ہا کجھ بخش دے، کجھ ترس کھا بچدے نسے۔ کہرام ہا کجھ بخش دے، کجھ ترس کھا بچدے نسے، بچدے ہاسے سوچا نوی۔ ہجری سبب ہا موت دا، وصلی سبب ہا موت دا۔ ہجری سبب ہا موت دا، وصلی سبب ہا موت دا، وصلی سبب ہا موت۔ ملدا جو نہ مردے ہاسے، ملدا جو نہ مردے ہاسے، مل پئے ولا بچدے نسے۔ ملدا جو نہ مردے ہاسے، مل پئے ولا بچدے نسے، بچدے ہاسے سوچا نوی۔ زندگی توں شاید ݙر ڳئے، اشتر کتھائیں مر ڳئے۔ زندگی توں شاید ݙر ڳئے، اشتر کتھائیں مر ڳئے، اشتر کتھائیں مر۔ مدت کنوں آیا ویا، مدت کنوں آیا وے، مدت کنوں ملیا وی نہیں، آہدا وی ہا بچدے نسے۔ مدت کنوں ملیا وی نہیں، آہدا وی ہا بچدے نسے، بچدے ہاسے سوچا نوی، ہݨ نہ بچا بچدے نسے، مخلص مسیحا بݨ کے ہݨ۔ المنظور دے نال اسماعیل چانڈیہ اپݨے فن دا مظاہرہ کریندے پئن۔ فن دی دنیا دے وچ اپݨی شاندار واپسی نال تہاݙے سامݨے ہن۔ میں ہݨ انہاں توں اے پچھساں جو اے 16 سال سعودیہ رہ ڳئے ہن، فن موسیقی کوں اے اتھوں خیر باد آکھ کنے چھوڑ کنے سعودیہ بسلسلہ روزگار ڳئے ہن۔ میں اے پچھساں جو اتھاں تساں 16 سال رہ ڳئے وے، جیلے پاکستان کوں چھوڑ کنے ہک غیر ملک اچ مزدوری کرݨ واسطے ڳئے وے، اتھاں تہاکوں کینجھا ماحول ملیا، کینجھے لوک ملے، اتھاں تساں کیویں 16 سال مزدوری کیتی، انہاں دا کم کیتا، کینجھی سنگت ملی، کیا اتھوں دا ماحول ہا، کیا اتھوں دا نظام ہا؟ تے اے تہاکوں سݨویسن، اے تہاکوں حال ݙیسن اتھوں دا، بھئی اتھاں میں کیا کیتے، اتھاں ونڄ کنے اتھاں میکوں کینجھے دوست ملین، کینجھا کم ملے، اے تہاکوں سݨیسن۔ جی، کیا سݨیندے پئے وے؟ اساں سئیں اتھوں دے حالات جیڑھے ہن نا، جیویں مزدوری دے تساں پچھدے پئے ہاوے۔ جی، جی۔ جو اتھاں ونڄ کے موسیقی دے وچوں ونڄ کے تے مزدوری، ہاں، یکدم۔ اوکھا کم آ۔ جی ہاں، اوکھا کم آ۔ بظاہر ہے تاں اوکھا کم آ نا۔ او اساں اپݨے انہاں الفاظاں بیان کر رہے ہیں تاکہ دوستیں کوں پتہ لڳے جو مزدوری غیر ملک یا اتھاں کیویں نظام بݨے ساݙے نال۔ جی، جی، سݨاؤ، سݨاؤ۔ ہک دوست اتھائیں موجود ہن نا۔ اچھا۔ پہلے انہیں ہی ساݙو رسالہ بھیجے، اگر آوݨ چاہیں تاں کم ایجھے نہیں اتھاں۔ جی، جی۔ توجہ۔ تیکوں ہٹکیم نا آ مر پوویں۔ جݙاں ݙٹھس میری حالت کوں اتھاں۔ اچھا۔ تیکوں ہٹکیم نا آ جند جیوی، نیوی ساند بند ہݨ کوئی نال تھیندا۔ تائیں سمجھے سوہݨی دھرتی تے میں ونڄ کے ہاں بامال تھیندا۔ جݙاں ݙاڈھے نال لڑ پاند ویندن، نیوی پورا ہک ہک وال تھیندا۔ خورشید اڄاݨی نئیں سر چھٹدے، توڑے آئے ہوئے ستواں سال تھیندا۔ اتھاں سئیں جݙاں اساں پہنچے ہیں نا سعودی عرب۔ اچھا۔ اتھاں پہلے کنے سارے دوست ٻہوں خاص تعلقدار موجود ہن۔ انہیں ساکوں کم دے حوالے نال ݙسے، تساں کیڑھا کم کرݨ چاہندے ہو اتھاں؟ اچھا۔ کم ہن پئے، مستری ہن پئے، بتھا ہے، سیمنٹ ہے، سارا نظام ہے۔ جیویں انہیں ساکوں ݙسے، اساں وی تہاکوں اونویں ݙسیندے پیوں۔ جی۔ کم چنڳا ہیوی بتھے چاوݨ والا، اتھاں توں چل آ سال ݙو بھلا، تیکوں ونڄ رلینداں کٹھے مرید میں پچھے ونڄ کے گھنسیں کھوہ بھلا۔ ٻیا کم ہیوی چمچے گیری والا، ودا کلی تے راہسیں توں بھلا۔ خورشید پئے چلسن آڈر تیݙے پچھے، بݨ ویسی تیݙی سونہہ بھلا۔ اچھا۔ سویر جو تھئی ہے نا سویر، ہک جاہ تے مزدوریں دی منڈی لڳدی ہئی۔ اتھائیں میں ݙوہڑا چا بݨایا سی، میں دوستاں کوں سݨاواں چا، جیڑھے حال اچ مزدور کھڑے ہن اتھاں۔ اچھا، کیا ݙٹھے؟ اٹھی دلڑی جھولی دیدار کروں، ہر کوئی لسکان تے آ کھڑدے، آ کھڑدے ہن مزدور ایویں جیویں وقت انسان تے آ کھڑدے۔ کئی یوسف جیں آوو شاہزادے، او کئی یوسف جیں آوو شاہزادے، او سئیں موئی گزران تے آ کھڑدے، آ کھڑدے ہن ٹھیکیدار ایویں جیویں بش میدان اچ آ کھڑدے۔ مدیر وݙا ہیوی ٻہوں عرصے کنوں، کٹھے جیندے تیکوں اے رلیندا ہاں میں، لین دین دا اوندا دھانکا ہیوی، ایہا ڳالھ تے تیکوں ݙسیندا ہاں میں۔ اچھا۔ یومی 40 ݙیندے روٹی اپݨی ہیوی، تیݙے نال شرط مکیندا ہاں میں۔ خورشید جے تیݙی دل آکھے، اوندے نال تاں ونڄ کے الیندا ہاں میں۔ خورشید جے تیݙی دل آکھے، اوندے نال تاں ونڄ کے الیندا ہاں میں۔ تے مدیر نی ساݙی قوم دے اتھ، شکل ݙیکھیں تاں اصلوں سسار نی۔ او خون غریب، او خون غریب دا پی کرائیں ونڄ گھندے کرولا کار نی۔ مزدوری تہاݙی ساݙی۔ اچھا۔ پیسہ مزدوریں دا۔ محنت تہاݙی۔ محنت ساݙی۔ کرولا کار ٻئے ہن گھندے ہن تاں۔ پاکستان اچ؟ جی ہاں۔ اچھا۔ ٻے مدیر نی ساݙی قوم دے اتھ، شکل ݙیکھیں تاں اصلوں سسار نی۔ او خون غریبیں دا پی کرائیں ونڄ گھندے کرولا کار نی۔ رکھ منہ تے لیبل شرافت والے وانگے، پوشیدے اصلوں غدار نی۔ خورشید اتھاں تے مشہور ودن، گردناں سوار دے وانگ تیار نی۔ خورشید اتھاں مشہور ودن، گردناں سوار دے وانگ تیار نی۔ مختصر کروں سئیں۔ ݙسو، اچھا۔ اے سعودی والے شاید کئی سݨ گھدن ساݙے حال حالات ایہو جیہے۔ اچھا۔ انہیں دے مطابق ایویں شاعر نے ہک ݙوہڑا بݨائے، انہیں کہ جے تک جیرھا عرصہ ساݙے اتھاں ملک تے رہسو، اچھا۔ تساں ذلیل تھیسو محنتی جیرھے ہو۔ اے نچلا طبقہ جتھاں ہووے ایویں۔ اچھا، ہاں، بالکل ایویں۔ اچھا۔ او ساݙے وطن تے جے تائیں رہ ویسو، رہسو روز خوار ذلیل تساں۔ کݙی سکھ دی جدے وچ کھوسو سئیں، کڈھ سٹو یار دلیل تساں۔ ہر سال نظام جدید ہوسن، او ہر سال وٹیسو کفیل تساں۔ ہݨ چپ کر چانڈیا ٻیٹھے رہو، ہاوے ٹردے منجھلے گھیل تساں۔ پر اساں نے جواب ݙتے، اچھا۔ اگر اساں ول ویسوں تاں انہاں دا کم کون کریسی؟ صحیح ہے۔ تہاݙے ظلم دی ہک ݙینہہ او حد مکسی، جݙاں دنیا دے وچ شو تھیسو، جݙاں ہوسی بارڈر ٹپے تاں، یمن والی جنگ جیڑھی تھیندی پئی ہے۔ اچھا، ہاں۔ جݙاں ہوسی بارڈر ٹپے تاں، وانگے کاٹن دے ہک دھو تھیسو۔ پچھے نہ مر سڳسو، نہ جی سڳسو، نہ اے تھیسو، نہ او تھیسو۔ واہ واہ۔ اساں چانڈیا وطن تے ول ویسوں، تساں مرسو بیت تے بو تھیسو۔ ٻیا کم ہیوی اتھاں بنے والا، تاں ریاستی تاں وݙا ٹھیکیدار ہیوی، دے کٹھے تاں میں کم کیتی وداں، لین دین دا وݙا خبردار ہیوی۔ اچھا۔ جے کوئی بھا ونڄے وت عامل اوکوں سر ݙیوݨ دے کاݨ تیار ہیوی۔ خورشید تیکوں میں رلاواں اتھاں، سفید پوشی دی جے درکار ہیوی۔ میں کہ کائے نہ آہدا۔ اچھا، تاں نہیں رلدا اتھاں؟ نہ۔ تریجھا نمبر اتھاں کمبر۔ اسمیل چانڈیہ صاحب، تساں ساکوں اے ݙسو جو 16 سال تساں اپݨے ناظرین توں، اپݨے چاہݨ آلیں توں، فن موسیقی توں دور رہ ڳئے وے، اوندے بعد تساں انہیں 16 سال دے وچ کیا اتھاں اپݨے کم کار توں علاوہ کیا ریاضت، محنت، موسیقی کریندے ہاوے یا اے تساں چھوڑ چکے ہاوے مکمل طور تے؟ ݙساؤ سارے ناظرین کوں ایں حوالے نال۔ نہ، اسیں موسیقی کریندے ہاسے، لیکن ایں کوئی نہ ہی لگاتار جیویں ٹائم ہووے، ٹائم دے مطابق کہیں کہیں ویلے مہینے اچ، 15 ݙینہہ اچ، 20ویں اچ، لیکن اے چک نہ آ سڳدا۔ سر لا گھندے ہاوے۔ سر لا گھندے ہاسے۔ سنگت ساتھ کٹھی تھیندی ہئی اتھاں۔ اے ترٹا کائنی اے کنیکشن۔ جاری۔ اچھا، ہݨ ایں کرو، سارے ناظرین کوں اپݨے جیڑھے تہاݙے مشہور گیت ہن، پراݨے گیت ہن، تساں انہیں وچوں کوئی گیت سݨاؤ جیڑھا تہاݙا اوں دور دا مقبول گیت ہووے، مشہور گیت ہووے، جیڑھا ناظرین تہاݙے جیڑھے چاہݨ والے ہن، ویور ہن، او زیادہ پسند کریندے ہوون۔ سارے ناظرین کوں انہیں گیتیں وچوں کوئی گیت سݨاؤ۔ جی۔ گیت سݨویندے پئے سی، کہیں کوں حال سݨاواں۔ آہا۔ آکھاں ہائیں بے حال پتݨ تے۔ کہیں کوں حال سݨاواں، آکھاں ہائیں بے حال پتݨ تے۔ کہیں کوں حال سݨاواں، آکھاں ہائیں بے حال پتݨ تے۔ سمجھ کراہیں پاگل وحشی کھلدن ٻال پتݨ تے۔ سمجھ کراہیں پاگل وحشی کھلدن ٻال پتݨ تے۔ سݙ مارݨ لوں چاچم کھریاں چاچاں چاچاں رہ ڳن۔ سݙ مارݨ لوں چاچم کھریاں چاچاں چاچاں رہ ڳن، چاچاں چاچاں رہ ڳن۔ شانداں ݙے ݙے لیراں تھی ڳئے۔ اوئے۔ ݙیکھاں، تھی ڳئے لال رومال پتݨ تے۔ سمجھ کراہیں پاڳل وحشی کھلدن ٻال پتݨ تے۔ سمجھ کراہیں پاڳل وحشی کھلدن ٻال پتݨ تے۔ ملاں بھوپے جوڳی جوشی چھترے پترے پولیم۔ ملاں بھوپے جوڳی جوشی چھترے پترے پولیم، چھترے پترے پولیم۔ میکوں تاں ہر فال ݙسیا ہے کال دا سال پتݨ تے۔ میکوں تاں فال ݙسیا ہے کال دا سال پتݨ تے۔ سمجھ کراہیں پاڳل وحشی کھلدن ٻال پتݨ تے۔ سمجھ کراہیں پاڳل وحشی کھلدن ٻال پتݨ تے۔